horta xaliimo alooli waan ceebaysay waxaan ugu ceebaysay aroosa maanta soo daawanay baadimiya lagu dhigay kulli tuulo lagu dhigooya ninkii oo naagta gacanta haysta soo galay xagga camalka soo galay markaas inta soo horday gabadh islaamateere nafta alla kaga qaad asaga ma nuuti ka gelis xaliimo way ceebaysay naaya ma asaga halkaas ka gelis asaga ma gelis gabadha islaam asaga lagu yisa ku reetay xagga gabadh xilliga inta ka yimaado saac inta ka timid saacna هسه سدوا هنا هسه ما ساكا بحضر الى هدا يسمى سدوا ساكا من بحنا قالوا تابع معك والله ساكا بحضر ولي البخر يا بحضر حضر ميقى ساعوان ميقى ساعوان ها ويلكم جايز تساسا لو قرح بذية ولا عانا سكرال لليه واكاس هدا ويلكم جايز تساسا لو قرح بذية ولا عانا سكرال لليه هو يسار هو يذين واي إيمي هذا نحي قف مانتو وحيا باقار نغمضن بسم الله سلام الله عليكم ورحمته وبركاته أصحاب تشرفت لي قيمة بدن قايها بدن ومرك لي موقال عصب برتن آدي قرد يا حنيسا ولا كهمي لي برو آدي آد بومها تنتين كسو دوادة ميل لي دنكتش علي هاي الله أيام هاد سكالة ما هذا لسوكو بكرين وكمو يميسان وين دوني در أمانت صليقا نبيقا صلى الله عليه وسلم هاي المؤمنين وقت الصلاة هذا ينتهي أرضي سويت كذا يانا إذا مشغول وهي هاي حقيقة كصوت داهذي أو برير حقيقة كصوت داهذي أو مقال لسك دبي والدنيا دي وسكر النقطي مليون مانك يا شرم بوي شادي يا شرف استاتوسكا ما صدوه ده يدا يوحي كوها الله يسا أسو صارتا نسا يدا اختيار كيدا أسو صارتا وايا نمبا أروسني حاس عصب حاس كيسي هوري أيا توري سو قادتاي قبط لي باي إشي فال ألا قاد إساق ميجيلي سبي لي إن قبل لي قاكود خيان باتشاج جوي كالي إيا حالات كالي مرحالات كالي iya tamashaad kale iyo tamashleen kale hawl cusub oo ay bilowday hadda waayahay bal marka koowaad waxaynu ku bilaabaynaa shaadiye sharaf iyo abdul fatah haye wiisar hooyadeen waaye sax ilmeeda nahay sax qof maanta waxyaabaha qaar naga mudan amba naga istaashana ma aha intaasiba ilaahay ballankii صدح والله يودي يا جامع القرآن كي يبرأ وخنطة انت هاسبه والصح فامي سن كامي قيد حمان فامي تحدوذة حليل لبطة الحنكي قلت تحدوذة أقوه ما يعقل ولا شيء أفتح مدفعته يتبرو أنا قفل ملانا هاي أفارينك تحبها والصح كبحة سيكذ سيدة أم ليني سين معها سيكذ وريا سيدة أم ليني سين معها كدحبها ما مسهر وإذن جعشه إلهينا وأقه أنقنا وأقنا aye ila tagaal in idin ka tagin fahmaysa familaanayo isaar wa hooyadan xushmad iyo karaam inaga mudan iyo cisi iyo kaybad iyo la ilaaha illa allah bay ka mudan tahay allah ku gelsiyo allah ku dareensiyo walaashay waa ku jecelahay adiga abdul fatah la waa idin jecelahay guud ahaan gurigiina hooy isaar qof waalida oo weyn waaye sax nala nabad kaliya baraan nooga qaada ana kana nabadgeliyo familka waayahay please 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 status ka waxa saaraysid jooji adiguna inta me team kayi group ba jira aan asxaabnahay team nefis ogaada status ka shaadiye sharaf mar walba dhac screenshot iyo kasoo qa duuba soo duuba laga hadal free kada kada way hay inta san kaga gudbaya hooyo sahro waa hooyo qalbi wanaagsan waa hooyo sharaf leh waa hooyo ii cisi iyo karaamo leh waa hooyo wax isku falaysa sababtoo ah family ku si hoose isoo ogyi waxay ogtahay oo ogaan kartaa sida aynu dareemayno aqli ilaahay wuxuu inoo siin wax ku garano hooyo sahro waxay dareemi kartaa iima uu abdul fatah leeyahay miday shaad iyo sharaf leedahay waxaynaan inagu ka ogaan karin bay ka ogaan kartaa sida daraadeed haddii labada tiraahdo xaaladu waa adkaanaysa sida daraadeed waa qof xishoota oo xushmad leh wey sida daraadeed ogaada waalidka nin walba waalidka xaq dhow
شادي ولا شيء وكشعره أذقي أذقي يا جبا حوي دحتهين القيمة للشرف له صدقه ذو ميل دير ميل دير وإن كحساب تنتا هو يذا وويل كذا هو يدي أيدي وأذق هذا هو يدي وحكران إلى هذا قرن ماي وإن تسوي وجود بيا إن مركه هري مليون مانكم حيك هذا لسه هي مليون. السلام عليكم ورحمة الله وبركاته. حق السلام يا دمر لان. هركم إيش لو؟ حليمة قالوا لي وأنا عريسي وحنقول عريسي أراسها ما تسود ده وأنا بديم يا الغلقة كل طول اللي الغلقة ويا. هاي. نينك يوم ناقت قعدت هاي استسوق على حاجة عمك سوق على مركز أنت صورت قبل إسلام تري. نفط الله كي قد. أصلا ما نوت كجلس. حليمة وين عريس؟ نايا ما أصلا كجلس كجلس أصلا ما جلس. قبل إسلام أصلا الغوي سكرة حن قبل إسلام تكون ناقت. الله حليمة قالوا لي ما أنت اللي تعب سفارح ويجلس. والله أصلا هالكم. أما هلك سهلود أما ميل ما أركنا برا للسوق نحن كرب. سبحان الله أرتنا أرحاسد سنة مليون مالك مليون مالك معايا هاي وحن محيهين هي وحن محيهين هي يا أنت كيفان ساعة أنت كتب ساعة إيسا سبتو بينا إيسا ما ساعة بحضة إلا حتى إيسا ما سبتو بينا مغالا سبتو بينا يا بابا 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 يا ما عرفتها ما عرفتها توريد ولا لحظة إذا مركزين لير كاقبانا يا توريد أبيه عني بحال كان هيري ريالي محوق قبانا يا قبالة مربح دي لسو أدي طلو مبكدي مفليبو ها قوري حلالا وقه حوكا بدأ أوقا قبل ما يقبلنا فيري سو اسمه إن مايا توري هل كان يكسر بحيث توري ولا هذا غير كان قبلنا ما أرتوع من دي ما على سك ما على راي قبلنا قعنتو هايستي دريق ولسو السعودي حاس كسيبة يا هيد عصبيت تيهورة قال هذه كمان دحيسه لا بلاس قال هذه كمان دحيسه اللي زلك قرشي توري دي بإسكا سوجرتي قبضة كلبة كلبة قبضة سيدة موقتة مركة كوواد لبركة قبضة واكا لهاش سيدة آن أمليني لكن وي عرقتي مركة عرقتي بي عررتي مفهند وي عررتي أروس كيدا إيا فرحاد دي دي بيكا كالاد داليسي ناشا واحا إسكو بدلي ما عرقتا مروغة إسكو بدش أروس كي مروغة دا إسكو بدلي بالو سوقني حالدو waa adag tahay gabdhaha la guursanay waxay tiri inta team dumarlaan inta salaantay dumarlaan bay waxay leedahay may halka ninka halawda ka geysay ha gabadh miskiinada u geeyay ha gabadhu ma miskiinad ba inkuna ma munaafaq ba ya doontay ما يلا دونتي ما يسقى دونتي أديك ورقة ما هي سنوكت عقلي مرك مليون مانك يدي أضيق يا دونها شاكا كلاي كينين أو حلقة حقيقة تيمي ولمبر وان ولمبر وان على روايتكم ما أرق ومركي كوان حلقة حقيقة تيمي ساعة انتا كتيمي ساعة انتا كتيمي ليس لقص لا يو أدونك حقيقة شرارت ساعة حقيقة تيمي حدنا اللي يسلق قصلاية سقال ساعة من موي اللي أنت كيف هذا؟ أغسل ساعة ساعة أنت كتب ساعة إيسا سبتو بينا إيسا ما ساكا بحضة إلا حتى إيسا ما سبتو ساكا من بحنا قالوا ساكا معنا والله ساكا بحضة ولي بحضة يا بحضة حضرة ساعة ميغة ساعة وان ها ساعة ستعمل سدحري يا بني موعي سلاح شوحي لأدنه
معناها شيكذا مرت واسك قصل يقراحه مقال لي أنت كدوب مني سيدا ساعة حقيقة تمي معناها هدي حناق الشيكذا أهان الله ساعة حقيقة تمي يا وحي أهان الله يدوح لوقاتينا حناق كتشلو أل أي وكعسن تهي لكن محام موقته إنا إسكا كفتميس إنا إسكا كفتميس مليون مان كا صدوه ذا الله كمتصوه كوكو مدران كوضا كمتصو ما كموضا هباركا كي هاركين كموضا أرق لكن وحان كوضا حمان تيدا الله كمتصو ونا قيدنا الله كتصو وحكالي وآن أرانكنا مجرو ماشان ياوي قفكو باشاليا قفتان ياوي معناها أرابو كبدي أورك له هيدو حاملة له هيدو إلهي حال كيدو أجايو سيدا كرايس نيدو إلهي حالة ديدا أجا ما هميا يا كبدان حالة دا كبدان كبدي ما هميا حقلن إسبدش يا نعنينا شوكولاتينا نقطيا حقلن ريان بتشاج لا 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 مركي أوسي سي أضيء هرجيسة كدقي يدنا ديارة بقاطي بي والله دولي أنا وادولي حكيتك تمرك هرجيسة هذي تكتقول بو والله أركي لهاي حاوي شيء كذا يا الله سهل أمورها وحكله عن رانكرا مجرو ساعدان عن إسكفرو باي دفت جريد باكو حلان حقيقتك وهي هاي ان ماشان حضنا الى فيرش حيث سمين الانسان قيادة ايه موقت تاي رمضا نقول مالين جو مرتدى ايه بيران ايه ملمان ايه بان خطاري رفتا ايه وعن ربتاي اركو مالا عابا تاي مالمها ايحان يوتيوب حليا مقل باب خددي وقتدى ايه مقول يوم مروت قصب باب بحيلي تذكا ايه مارسدو مرتدى ايه وانك بحي دك يقوم تدو مرتضى أذك وانك به إنتاس بانك قادنا إن نحر يدلع ذا يقول جد ك مقال كني ليه دك يقوم تدو مرتضى أذك وانك به عجائب من العجائب إن تكون مسدين لايف فلقص وفرتي إن بدنو كم ذا تيم نفس أي كهاللين وآذي آه تيم نفس عادي معها أي كهاللين وصيدونا نقاضا لغين ومرار بدنا يوحكا شاقين وصيب بدا أس أي أمهاقين وصيدنا لو عايي ويوضغد وحاسو نموسك عدا خريان بچاج مانتا وحيتاقين تاي وانكبحي مروغادي وانكبحي مركا مسيدي دي بي اسكا مقارنة سا حوشي ستي ميسي طلو هرقيسي جوك تايو براها بلشادة اني اصوبان لكتو لكن اي بدن لغا فيريو سوشيال ميديو هو لبدن يهي مرخانتيا بدن باة جيره قبرنو مرها داي مقعي ترتيرتو مروا داي قمر عنتي سور كي قمر سوغاني عنتي ويحي تكتو قو جيري قدها عنتي ان هاس بي سو سارستي لاذا هاي كالان اماني شاكنو عاسو ترابدان حالدو مدقين وركاقوي مدقين وركاقوي بلدعون سقوبين بحكوك درانشي اللقا دوي يا عجائب مره دام قشيد مدقنا وركاوي بلدعون السقوب اللي وحكو ودران شكل لقاده وي مره دام قشيد حاجدو عادم ما خيان بچاج مدقنا وركاوي مدق هالكاسه مريسا مدقنا وركادو سيبي ويا ويا عيود ويا حالة ديدو إلا هادا وإسكي عيود
إن الله بديه أما الله شيخ الله قرن ميو مليون مانكا أضيق أغا رواية دبين تأتشيق يسيت أنو إيمان ولا شيء شادي شرف وإغا تلو استاتس كجوجي خيام بچاج مدقنا وركاقوي مدقنا وركاقوي والدعون سقوبي ركوب درنشي الله قادوي واحكا لأن أرانينا مجرتو إيكي غمر سوغاني هانا حرقي سيجوز كباشنا علي وهي هاي انتا سنكسو قبقبين يا قبلها حناقو قبلها حناقو بالله عليكم دلك يتوري ذا يحلست آقل نيسان مسير ومسالة كان او مصوبة عرس من ديبو لروري او قبل ديبو مدى حصا وصري نينكي فوليقا هنو عرار قبلو استجيا حالة دجيا هدا مسيرتان توري توري وحا حليني هلا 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 هذا الكه كفي عنتي قعنت قبلو كما فينا انتاس ايام كسو قبقبيني وحا ديكا تقيا سلام الله عليكم ورحمته وبركاته نبت قليو نبت دينو ينولو كورانتي دوار سنيو وارسن.